بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے تمام ویور؟ طبیعت صحت ٹھیک ہے، ٹھیک ٹھاک؟ امید کرینے سارے خیریت نال ہوسن۔ دوستو، اڄ بارش دا ماحول ہے سارا، بارش آئی ہے اور تقریباً راتی بارش آئی ہے۔ ہݨ جیڑھے ہلکی پھلکی میں بوندا باندی جیڑھا ہے او تھیندی پئی ہے۔ اور اڄ میں جیڑھا ہے اپݨے آبائی گاؤں ویندا پیاں۔ میں تے میرا بھائی، او اپݨی گݙی کھڑی ہے تے پچھے ݙیکھو، ویندے پئے ہیں، ذرا ہک ضروری کم ہئی جیڑھا ہے تہاکوں اݙوں دا ویو ݙکھیسوں۔ ݙوجھا جیڑھا اڄ کل ٹرینڈ چل کے تے مک ڳئی ہے موئے موئے آلا، اوندا جیڑھا ہے اصل حقیقت اور کہاݨی جیڑھا ہے او وی تہاکوں ݙکھینے ہیں۔ اڄ راہ اچ ملدے ہیں، ول جیڑھا ہے جیلے او ݙکھاوݨ دا موقع آسی او وی تہاکوں جیڑھا ہے ݙکھیسوں اساں۔ حالی میں وداں اتھائیں ڳلی اچ پھردا تے اپݨا ولاگ بݨیندا۔ ول تہاکوں ملدے ہیں۔ او تہاکوں موئے موئے آلا جیڑھا ٹرینڈ چل کے ختم تھی ڳئی ہے، ساݙے کولوں ویڈیو آئی ہے۔ میں آکھیا جیڑھا ہے اپݨے تمام ویوراں کوں جیڑھا ہے میں آکھا اپݨا ݙکھاواں تمام دوستاں کوں کہ موئے موئے دا ٹرینڈ کیا ہے، اصل حقیقت اوندی کیا ہے۔ اوندے نال تہاکوں جیڑھا ہے اڄ اپݨے ولاگ دے تھرو آگاہ کرینے ہیں۔ تساں ݙیکھسو، امید کرینے ہیں کہ تساں تمام لوگ جیڑھا ہے اوکوں اچھی طرح کر کے انجوائے کریسو۔ دوستو، اپݨے آبائی علاقے اچ میں آیا پہنچ، پچھے ݙیہدے پئے ہوسو اپݨا گھر کھڑا ہے۔ جیڑھے پچھلے ولاگ اچ میں تہاکوں ݙکھایا بھئی اے ساݙا گھر ہے۔ او میری مسیت بݨدی پئی ہے جتھے میں امامت کرواوݨی ہے۔ ساݙے گھر توں اتنی دوری تے ہے۔ اے روڈ پئی تھی اور ݙیکھاں ٹریفک آندی ویندی پئی ہے ساری۔ باقی جیویں میں تہاکوں ݙسایا ہے، تہاکوں میں ٹرینڈ دے بارے ݙساوݨا ہے، موئے موئے ٹرینڈ دے بارے۔ میں اتھے پہنچ آیا۔ موئے موئے ٹرینڈ کیا ہے، اصل حقیقت اوندی کیا ہے، اور او ٹرینڈ کیویں بݨا ڳئی ہے۔ اصل تے نا ساݙا ماحول جیڑھا ہے نا، اے نہیں ݙیہدا کہ کیا ہے کیا نہیں، کیویں ہے کیویں نہیں۔ اصل بس اساں لوگ ایسے ہیں، نکیر دے فقیر۔ جیویں نا کوئی چیز ساݙے ہتھے لڳے، اساں اوکوں ٹرینڈ بݨا ݙینے ہیں۔ اساں نہیں سݨدے سمجھدے کیا ہے کیا نہیں۔ اڄ میں تہاکوں ݙساوݨی ہے اپݨے اوں ٹرینڈ دی حقیقت او کیا ہے۔ لہذا دل تھام کے ٻہائے اپݨے اور میری ویڈیو کوں پورا ݙکھائے، کیونکہ آخر تے ݙساوݨ والا ڳالھ ہی ایسی ہے، لہذا توجہ نال سݨسو۔ اگر تہاکوں ایں معاملے اچ دلچسپی ہے تاں چلو ملدے ہیں تھوڑی دیر توں بعد کہیں ٻئے موقع تے۔ دوستو، اڄ دا موسم تساں ݙیکھ گھدا ہوسی کہ موسم اڄ دا کیویں۔ صبح جلے اساں ڳئے، ایویں آئی جیویں معلوم ہوندے کہ دھند ہے، یعنی بارش آئی اور بارش دے نال نال ٹھڈ ہی آئی۔ صبح سردی اچ ڳئے، ول جلے واپسی آئے، اوں ٹائم ذرا ٹھڈ گھٹ آئی۔ بادل شادل تاں ہن، او وی تہاکوں اڳاں ݙیکھ گھنسو ویو کیویں بادل۔ یعنی اڄ سورج نے جیڑھا ہے اکھ مچولی کھیݙی ہے سارے نال۔ دوستو، میں اݙوں آ ڳیا واپس گھر۔ گھر ہک نکا جیہاں کم آئی، او کیتا میں ہارڈ ورک جیکوں آہدن۔ تھوڑا جیہاں محنت والا کم آئی، او کیتا میں۔ او کر کے ویندا پیاں میں اݙے، کل جیڑھے داݨے سٹ آیا میں چکی تے اٹا چاوݨ اور جوسر مشین دا اپݨا پتہ کرݨ۔ اڄ ہفتہ ہے، ݙیہدے ہیں جوسر مشین دا کیا بݨا۔ ول جیڑھا ہے تہاکوں ملدے ہیں۔ دوستو، میں اٹا چا کے آ ڳیاں گھر۔ جوسر مشین ساݙی جیڑھا ہے بݨی نی، اوندا جیڑھا ہے مشین دوبارہ خراب تھی ڳئی، او مشین دوبارہ جیڑھا ہے پواوݨی ہے۔ اور میں ٻیٹھا گھر۔ اڄ تہاکوں جیڑھا ہے ٹرینڈ ݙکھیندے موئے موئے والا، اوندی ویڈیو ایں ویڈیو توں بعد آسی، مطلب ایں کلپ توں بعد جیڑھا ہے او کلپ آسی موئے موئے والا۔ او ݙکھائے کیوں اور کیسے کہاں وائرل ہوا۔ دوستو، اگر ویڈیو اچھی لڳے تاں لائک کرائے، کمنٹ کرائے اور سبسکرائب کرائے میرے چینل کوں ضرور۔ میری ویڈیو کوں سکپ نہ کیتا کرو، میری ویڈیو کوں جیڑھا ہے پورا ݙٹھا کرو۔ اور میری ویڈیو کوں تساں پورا ݙیکھسو تاں میرا واچ ٹائم پورا آسی، اگر سکپ کر کے ݙیکھسو تاں میرا واچ ٹائم کیویں پورا تھیسی؟ لہذا مہربانی کیتی کرو، سکپ نہ کیتی کرو۔ والسلام مع الاکرام۔